ቀይ ባህር ለማን ነው? ቀይ ባህር ቀይ ባህር የኤርትራም የማንም አይደለም፣ የኢትዮጵያ ነው። የትግሬም የምንም አይደለም። ሐሊምኪዮ ስሚ የኔ ቆንጆ ስሚ፣ አነ በጣም እንወደዋለሁ። በሀገሬ ትመጣዋለሁ፣ ጥልህ ነገብራለሁ። እሺ ሲሚኝማ ቀይ ባህር ማለት ነው የኤርትራም የትግሬም አይደለም፣ ግን የኢትዮጵያ ነው። እሱን አምናችሁ ተቀበሉ። አይቀበልም። ቀይ ባህርማ ለኤርትራ ብቻ ነው። ኖ የኤርትራ ብቻ አይደለም፣ የምንም የኤርትራ አይደለም። አንቺ ቀይ ባህር የኤርትራ አይደለም፣ ሰው ነው። ኖ ቀይ ባህር የኢትዮጵያ ነው። ኢትዮጵያ ልትረፊ ቀይ ባህር የኛ ነው። ኖ የእናንተ አይደለም። ወይኔ ምንድነው መርገም ካልኩም ገና ክትቃጸል ይረይ ቀይ ባህር የማን ነው? ቀይ ባህር ናይ ዋይ ራይዋ حواتي ቀይ ባህር ክትብሉ حو كدي قصستي كدي ቀይ ባህር የማን ነው? የኛ ነው። ቀይ ባህር የማን ነው? የኛ ነው። ቀይ ባህር የማን ነው? የኛ ነው። ለኤርትራኛው ቀይ ባህር ለኤርትራ ፒፕል ነው። ተወደ ተፈጸመ። አባን አርባትነት ليكم اللي انا راسنا لا تنح سبالو مسلني بنك اكلاتك تلاميذ بلملني حدا زعم حقوف تلاميذ يو بيكي دينو حتى حتى تتنستي هي تقري قي باري لما نو قي باري خير خط اي غيو قدشنا اذا قدشنا صفحه حارتهم علي صرفنا تاينا لكم قبل ميكي how are you I'm good. You good? Yeah, I'm good, thank you. How's life? Why you good? I'm Zana Luamdo. Mickey, listen to me. Please listen to me. All right, go on. I have one. Question. I have one question. Go on. What is your question? You like me? You like me? Come again? You love me? The connection is not working. Come again? Mickey. Why? You love me? Well, no. Tai maslakin. Give me one question, please. One answer. One answer, please. You love me? Yes or no? Hami. No. Yes or no? Yes or no? Yes or no? Yeah. No. Okay. Oh, no malet aykhoni malet diu. Yes kulke. I don't know. Yes kulke. Yes. I don't know. Melisako. Yes. Fine. مستمر للسلقي؟ Me is hungry. بخاف. Cry. Me crying. I'm crying. You crying? Yeah. تبغي ده خبصرو؟ تبغي دو؟ Yeah. استبغي أرينا. Why? Why? تايد بال يبكر لكم مش يلقي. No. واي رايدي. Yeah. قلنا نمان قلدم وحدة جيت فوتين ندوبا. واي حجارة بحري تملسنا. واسقك يا أخي ما نسيت أنا ما حد جيني تفوتين دو قلنا من. تمس لك.
لميلا هم إلى تأيي لومس عاوزني إجازة أصمم يوم بيلومني تأخي الخيو نجير خني الساعة راح دخي الخيو نوص على بوش نعلل لمن تاي بوش نعلل نجر نستي كان محجم على تيميكي فقراء هيوتي على السوشيال ميديا بتاعي ولا حد يدري طبعا كل ولا حد فلديها أي تمرعنا ولا غيره أي مس فقراء عبد الله صاحب إيه تمرري أرى دينو دحنا دخي يلا وعلم ما مين يرلم عندي صخب أخوجن باي عادي يوعد زرودرو زي ما عالت تتحلف يا ترمكي اللي استاتلي مخلدو خالي خلا تحنا رخصة تحنا تقطع خليها طيب قطع باي جست قريب نبال خوانا نيكي دي سيس كاوغس وطعم خوينو كيتيا لخوانا نيكي دي ناچفر خي كونير لكبرا كبلس كافتنا سعسعخص سلر اخوا زحنت تفكتر ريانا زور خوانيرا كاس اغا تفكتر سخيده قبل يول خوي مراكت بحال زلخ بزي على تحف زلخ قتلكي هو ميكي اي نورمالي زرو رايت نادر لي سخط رايت بسر من دانو بحد خلا أنا كوهو حسيب إني رجل فريها خيط قرخة نسخة. منم نورمالي نير ولا موتك نورمالي نير جست نقدر داخل. كم يجرى مزيان أزاب قد فكه. أي حريف في زردر. أي قل لا تيجيني خلا يموتين. باي ساعتنا كواسيدات لنا. تحال ميكي خمس جبر. أي. أجيبوت أخر لايف ما بدوي لا تطعم من دعللكم كراهة. تطعم. يطعم يوي كهم منكر أودي ساكت وطعم خوينا سيلك زعيلة يقاطمي باجوي أجير جدي يقاطمي كم زي كم ساز بالكايسي جنزب يكون كان كل سب فتوكا باي ساكت لو بسأل كله أنت سخات خدو قعزاوي وتكا فقراوي يكون حما أكون بزي قد سخات خدو بيوتكا زود نقانز فتو زتصلو أنسب كله قدني صح؟ سبس قبل شخون كقدني فتاون طلعن كل وقع بهم تستعدوا رايتهم يا نورمالي وايد سر تسفايو لي أنا ما أنا يجبرني كوبها مستات بها مستات كم تكبر ميكواي